بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتہ 3 صفر المظفر، 18 جولائی تے 3 ساوݨ دی وکھری ڳالھ نال ممتاز طارق تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ امید ہے تساں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ، میݙے علاقے دے وچ 4-5 سال پہلے ہک وقوعہ تھیا، ہک خاتون جیڑھی او مرڈر تھئی ہئی، بظاہر اندھا قتل ہا، لیکن او کیویں ٹریس تھئے؟ جرم جیڑھے ویلے کوئی بندہ کریندے، اوندے وہم گمان وچ نہیں ہوندا کہ اڳوں ڄل کے میݙے نال تھیسی کیا، تے کیویں اللہ تبارک و تعالیٰ جیڑھا ہے نا، او بندے کوں ننگا کر ݙیندے۔ اے ضرور سݨسو۔ اوں کنے پہلے تھوڑا جیہاں ڳالھ کروں چا تیل پٹرول دے قیمتاں دے حوالے نال۔ جمعے دا ݙینہوار مشہور ہے ایں کم دے واسطے، او 5.5 روپے پٹرول دے وچ تے 31.5 روپے ڈیزل دی قیمت وچ اضافہ کیتا نے۔ بہت بڑا اضافہ ہے، کیونکہ انہیں اضافیاں دے نال ہر چیز دی قیمت جیڑھی او اضافہ تھی ویندے، مہنگائی ودھ ویندی ہے۔ میرا خیال ہے کہ کوئی ٻیڑی ٻݙدی پئی ہووے نا، اونکوں ککھ دا سہارا مل پووے تاں تر پوندی ہے، ککھ ٻیا رکھ ݙیو تاں ٻݙ ویندی ہے۔ عوام دی جیڑھی معیشت دی صورتحال ہے، او تہاݙے سارے سامݨے ہے۔ میں ہی عوام ہاں، تساں ہی عوام ہو، سارا کجھ بہتر ڄاݨدو۔ ہݨ روزانہ آلے قیمتیں آلے رولے جیڑھے ہن نا، اے میکوں نظردے کیویں سنبھلیسن۔ ڈیولپڈ کنٹریاں دے وچ اے چیزاں ہن پیاں۔ ساکوں نویں چیز لڳدی پئی ہے کہ اسیں روز تیل دیاں قیمتاں ہوندیاں۔ حالانکہ دنیا دے ٻہوں سارے ملکاں دے وچ اے سسٹم ہے پیا، بلکہ میں ݙیہدا پیاں کہ امریکہ وچ ہک ݙینہہ دے وچ ݙو ݙو دفعہ تیل پٹرول دا قیمتاں دا تعین کیتا ویندے۔ بھارت وچ ایویں ہے، ٻئے مختلف ملکیں وچ ایویں ہے، لیکن انہیں ملکیں ہک سسٹم ڈیولپ کیتا ہویا کہ کوئی کہیں دے نال زیادتی نہیں کر سڳدا۔ اساں دیانتداری ہووے، اخلاقی ہووے یا مذہبی حوالے دے نال، کہیں حوالے دے نال وی اہل کائنی سے۔ اساݙے ذہن وچ ہر ویلے فلم ایہا چلدی پئی ہوندی ہے کہ کیڑھے طریقے دے نال کہیں کوں لٹوں۔ اے کہیں جیڑھے سستا اتھے ہی ہوݨا ہوسی تے چپ کر چھو مار ویسن، اعلان نہ کرسن، ہوں ریٹ تے ویچی رہسن۔ عوام کوں پتہ لڳسی، اوئے اڄ جیڑھا پٹرول گھن آئے، اوہ تے اتنے روپے دا ہا، اساں کوں اتنے روپے ݙتی رہ ڳن۔ اے اخلاقی حوالے دے نال جیڑھیاں قوماں بلند درجے دے اتے کھڑیاں ہن، اتھاں اے چیزاں رائج تھی سڳدن، استعمال تھی سڳدن۔ ساݙے معاشرے وچ گڑبڑ مچسی، بس ݙاڈھا ہیݨے کوں لٹیسی، ٻیا کوئی راہ کائنی۔ اللہ تعالیٰ کرم کرے۔ باقی اے حکومت، میݙا خیال ہے، انہیں تقریباً ہݨ سارے ذمہ داریاں کنوں جان چھڑوا سٹی ہے۔ سکول ہی عوام پرائیویٹ لوگ چلاون، ہسپتال ہی ٻئے چلاون، پی آئی اے ٻئے چلاون، ایویں واپڈا ہی ٻئے چلاون، ہر کم ݙیندے ویندن ٻنہیں کوں۔ اے تیل پٹرول دیاں قیمتاں جو آپ مقرر کریندے ہن، ہیں کنیں جان چھڑوا سٹی نے۔ ہݨ اساں تنخواہیں گھنسوں، جھنڈے آلی گاݙی تے چڑھسوں، ششکے ہوسن، غیر ملکی دورے کریسوں۔ ایہو کجھ ہوسی ساݙے ذمے۔ ہݨ ڄلداں میں اوں ڳالھ آلے پاسے، میں تہاکوں ݙسیے کہ جامپور پولیس کوں اطلاع ملی کہ ہک خاتون بزرگ جیندی عمر تقریباً 70 سال دے نزدیک ہے، قتل تھئی پئی ہے۔ بظاہر اوندا گلا دبا کے جیڑھا ہے نا موت واقع تھئی ہے۔ اونکوں چا آندا ڳئے، پتہ کائنا ہے کون ہے خاتون، اعلان وغیرہ کروائے ڳئے ہن، ورثا تلاش دے وچ اندے رہ ڳئے ہن، انہیں پہچان تھی ڳئی کہ فلانی قوم دی خاتون ہے، فلانی جاہ تے ٻہندن، انہیں ورثا کوں اطلاع کیتی ڳئی ہے، وارثان آ ڳئے ہن۔ انہیں جیڑھے ویلے اونکوں ݙٹھے، انہیں آکھیا، یار، اے ساݙی بزرگ جیڑھی ہے، اے تے چنڳیاں بھلیاں باری والیاں پاتی ودی ہے، سونے دیاں کنیں دے وچ، کوئی ترائے پتہ نہیں چار ہک ہک کن دے وچ، انہیں دی اگر ویلیو ݙیکھوں چا تاں کوئی 2 تولیاں کنے پلس ہن۔ تے پچھے پولیس دا خیال ہی نہیں ڳئے کہ بھئی اے ممکن ہے کہیں والیاں لہاوݨ آلے جیڑھا ہے نا واردات کیتی ہووے۔ خاتون بعض اوقات سنڄاݨ گھندن بندے، اے بھلی بندہ فلانا ہے۔ تے او افشا نہ کر ݙیون، کہیں کوں ݙس نہ ݙیون، ہیں واسطے کمبخت جیڑھے ہن او جان کنے مار ݙیندن انہاں کوں۔ پولیس دا دماغ آٹومیٹک ہیں پاسے ڳئے۔ ول پولیس کوں اے پتہ، آئیڈیا ہوندے پیا، اندازہ ہوندے پیا کہ جیب کترے کیڑھے ہن ساݙے تھاݨے دی حدود دے وچ، موبائل چوری چاوݨ آلے کیڑھے ہن، یا مختلف قسم دیاں ٻیاں وارداتاں کیڑھا کیڑھا گروپ یا کیڑھے کیڑھے بندے کریندن۔ انہیں ہک سسپیکٹڈ بندے کوں چاتے، نوجوان آدمی ہا، بھئی اے کم والیاں شالیاں لہاوݨ آلا، زیور چراوݨ آلا کم ایہو کریندے، اینکوں چاؤ انٹیروگیٹ کرو۔ اے ڳالھ میکوں ݙسی وی پولیس آلے وے۔ اوں آکھیا اساں اوں نوجوان کوں کوئی 12 ݙیہاڑے جھلے اپݨے کولوں، مختلف جاہیں دے اتے لکا شکا کر کراہیں تے اونکوں ٹریندے پھریندے رہ ڳیوں۔ تشدد ہی کیتے سے، اوں کنے پچھ گچھ ہی کیتے سے، اوں کنے سب کنے وݙا جیڑھا ٹارچر کیتے سے، اونکوں اے کیتے سے، اونکوں سمھݨ نہیں سے ݙتا، نندر نہیں سے ݙتی۔ جیڑھے ویلے ݙیہدے ہاسے اسلک مر پوسی، اوں ویلے کوئی گھنٹہ ادھا گھنٹہ سمݨ ݙیندے ہاسے، وت ٹھڈے مار اٹھال ٻلھیندے ہاسے، وت پچھدے ہاسے، او آہدا میکوں کوئی پتہ کائنی۔ ہݨ 10 ݙیہاڑے، 12 ݙیہاڑیاں دے بعد اساں وی ذہنی طور تے مطمئن تھی آیوں کہ ایں بندے یار کائنا کیتا ہوسی اے جرم، نہ تے اتنی تشدد یا مار کوئی برداشت کر سڳدے؟ آکھیا چا جے کیتی کھڑا ہویا۔ اساں ہݨ ذہن وچ سوچݨ پئے ڳیوں کہ ایں بندے کوں ایویں نہیں سے چھڑیندے، کہیں ذمہ دار آدمی کوں سݙوں، اوندے ہتھیں ݙیوں تاکہ اے کل کوں ساکوں چمبڑیا نہ ودا ہووے۔ ہݨ ایویں ݙو یا ترائے ݙیہاڑے گزر ڳئے نا، اساں اوندے تشدد وشدد چھوڑ ݙتا۔ ہک بندے کوں آہدے ہاسے کہ آ بھئی فلانا ایکوں گھن ونڄ، او آہدا میں یار نہیں گھندا۔ فرض کرو، مثال دے طور سمجھیندا پیاں تہاکوں۔ وت ٻئے آدمی دے پچھوں لڳوں ہا، اونکوں ڳولے سے، اونکوں آکھے سے تے اوں ہی کوئی نہ کوئی عذر چا کیتے۔ ایویں ساکوں مطلب ترائے ݙینہہ لڳ ڳئے۔ ہک ݙینہوار بندہ لبھ ڳئے، اوندے حوالے کرݨا ہا، ایس ایچ او صاحب کنے او بندہ آیا ٻیٹھا ہا، بھلی تیݙے حوالے کرݨوں یار، ایکوں گھن ونڄ، اساں ایں کنے ڈھیر پچھ ڳچھ کیتے، ایندا پتہ نہیں لڳدا۔ تے اے بندہ جیڑھا ہے ساݙے نظر وچ بے قصور ہے۔ محرر صاحب کوں سݙیا ڳئے، محرر صاحب کوں آکھے نے ونڄ اوں بندے کوں گھن آ۔ او جیڑھے ویلے جیل چوں کڈھݨ ڳئے، اوں آدمی دے ذہن وچ آ ڳئے کہ میکوں وت کڈھی ویندن، میکوں کٹیندن، ٻیا راہ کائنی۔ او آہدے میں آکھیا آ بھئی تیکوں ایس ایچ او صاحب سݙیندے پئے ہن۔ اوں آکھیا یار ݙیکھ، میکوں گھدی ڄلدی، میکوں کٹو مارو نہ، میں تہاکوں سارا حال ݙینداں، ٻہہ توں میݙے نال حال سݨ۔ او آہدے میں ٻہہ تھیاں، پولیس والا آہدے۔ او ہݨ حال پیا ݙیندے، اوں آکھیا یار اے مرڈر جیڑھا ہے، قتل جیڑھا ہے میں کیتے، میݙے نال ہک ٻیا فلانا آدمی ہا۔ تساں میکوں گھدی ڄلو گھر میݙے، او میں تہاکوں والے ہی چا ݙینداں، میݙے گھر لاتھن تھیاں، او کٹر جنہیں نال کٹیاں ہن سے، اوہی گھر لاتھے تھیا، اوہی تہاکوں چا ݙینداں۔ ہݨ پولیس والا آہدے میں آپ ہی چونک ڳیاں کہ یار اے کیا ہے؟ اساں 10، 12 ݙیہاڑے اینوں تشدد کیتے، ایں بندے نہیں ݙسیا، اڄ آپیں ݙسیندا ٻیٹھے، ایکوں وت نواں ڈرامہ نہ ہووے۔ خیر، او آہدے میں اونکوں کڈھیا نہیں، اتھی ٻلھائی آیاں، ول آیاں ایس ایچ او صاحب کنے، میں کہیا او سئیں جوان تے منی ٻیٹھے قتل۔ اوں آکھیا نہ کر، اوں آکھیا منی ٻیٹھے، اچھا گھن آ۔ اونکوں جیڑھے ویلے گھن آئن، اوں آکھیا سئیں میں اے کم کیتے۔ وے تیکوں ہݨ تئیں پچھدے رہ ڳیوں، کیوں نہیں ݙسیا؟ اوں آکھیا سئیں سچی پچھدو، ڳالھ اے ہے کہ میکوں ٻڈھڑی جیڑھا ہے نا نندر نہیں کرݨ ݙیندی۔ ٻڈھڑی نندر نہیں کرݨ ݙیندی، سمھݨ نہیں ݙیندی۔ اوں آکھیے میکوں 10، 12 ݙیہاڑے رکھے وے، میکوں سمھݨ سکون دا نیوے ݙتا۔ میکوں جیڑھے ویلے تساں بھسیج کرائیں، اے ہݨ تریجھی یا چوتھی رات اے سمھݨ ݙیندے پیو نا، تساں آہدے ہوسو اے سمدا ہوسی۔ میں جوں ہی اکھ لڳدی ہے، ٻڈھڑی میݙے خواب وچ آ ویندی ہے۔ او آہدی ہے میکوں کیوں مارے وے؟ چیز تاں میݙی اپݨی ہئی۔ میں کنوں چیز گھن گھنو ہا، میکوں مارو تاں نہ ہا۔ میں او آہدے دھاڑاں مار کے، چیخاں مار کے اٹھی ٻہنداں۔ میݙے ایں عذاب کنے جان چھڑواؤ۔ اللہ کوں میں اپݨے پاند ݙیساں ونڄ، ضمیر کوں مطمئن کراں تے سکون تے حاصل کراں۔ باقی دنیا دیاں عدالتاں جیڑھی میکوں جزا سزا ݙیسن میں چیساں۔ بس ہے، میݙی بس ہے۔ او نوجوان کوں نال رلائے سے، اوں گھر گھن ڳئے، اوں سونے دیاں والیاں واقعی اوہے چا ݙتن، جیڑھیاں وارثیں وی آکھیا ہا ایہے ہن والیاں۔ اوں کٹر وی چا ݙتے۔ او ساݙے نال ڄلے، جیڑھا ݙوجھا بندہ شریک جرم ہا، اونکوں وی ڄل کے پکڑوائے سی گھروں۔ او ݙوہیں گرفتار تھئن تے او آہدے اے معاملہ جیڑھا ہے میکوں اپݨی پولیس ہسٹری دے وچ یاد رہ ویسی۔ یعنی تساں کرائم جیڑھے ویلے کریندے پئے ہوندو، جرم جیڑھے ویلے کریندے پئے ہوندو، تہاݙے وہم گمان وچ کائنی ہوندا۔ کیا اے مجرم پہلی دفعہ اے جرم کیتا ہوسی؟ یقیناً کائنا۔ اونکوں اے ذہن وچ ہوسی پیا کہ میکوں کھلے مریسن، کٹیسن، مریسن، نہ ݙسیساں، اور ݙسیا وی کائنسی۔ لیکن زیادتی اساں کتھاں کروں؟ جتھاں اساں اتوں والی طاقت کوں بھل ٻہوں، اللہ تبارک و تعالیٰ جل شانہ دی طاقت کوں بھل ویندوں۔ اے ساری ہوندی پاور ہے نا۔ اوں تہاݙے ذہن وچ کیا کروائے، تہاکوں کینجھی بے چینی ݙتی ہے، تہاکوں نہ پولیس دا کھلا ہلوا سڳی ہے، نہ تہاکوں بے سکونی ہلوا سڳی ہے، نہ تہاکوں ٻیا کوئی ݙر خوف جیڑھا ہے ہلوا سڳی ہے۔ ہلوایا ہوں اللہ ہے تساں کنے۔ لہذا جرم کریندے ویلے اے چیزاں مائنڈ وچ ضرور رکھیا کرو۔ اللہ تبارک و تعالیٰ تہاݙا ساݙا حامی و ناصر ہووے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں بھی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔